ئەي رەببىم، بۇ مۇبارەك ئاينى رەھمەت ئېيى، مەغپىرەت ئېيى دەپ ئۈمىد ۋە ئارزۇ قىلىپ، گۇناھلىرىمىز ئاسمان زېمىنغا تولغۇدەك بولسىمۇ، ئاسمان زېمىندىن كەڭ بولغان پەزلى مەرھەمىتىڭگە سېغىنىپ، بۇ ئاجىزانە قوللىرىمىزنى ساڭا تەڭلەپ تۇرۇپتىمىز. تەۋبە ئىشىكىڭدە ئۆز بەندىلىكىمىزنى، ئاجىزلىقىمىزنى، قۇللۇقىمىزنى بىلدۈرۈپ تۇرۇپتىمىز. بىزنى ئەپۇ قىلغىن، بىزنى كەچۈرگىن، بىزنى مەغپىرەت قىلغىن، يا رەببىم. بۇ مۇبارەك ئايدا پۈتۈن دۇنيا مۇسۇلمانلىرىنىڭ قاتارىدا شەرقىي تۈركىستاندا زۇلۇم چېكىۋاتقان مەزلۇم خەلقىمىزنىڭ ئىبادەتكە تەلپۈنۈۋاتقان قەلبىدىكى ئىستەكلىرىنى ئىبادەت قىلغۇچىلار بىلەن بىر قاتاردا قىلغىن ھەم بىزدەك ئەركىن دۇنيادا ياشاپ تۇرۇپمۇ، ۋەتەندىكى قېرىنداشلىرى ئۈچۈن ھېچ ئىش قىلىپ بېرەلمەيۋاتقان بەندىلىرىڭنىڭ قىلغان ئىبادەتلىرىنى قوبۇل قىلغىن، يا رەببىم. ۋەتەندىكى ئۇرۇق-تۇغقانلىرىمىز خىتاينىڭ جازا لاگېرلىرىدا ئۆلتۈرۈلۈپ، جەسەتلىرى كۆيدۈرۈلۈپ يوق قىلىنىۋاتىدۇ. يۈزلىگەن، مىڭلىغان، ئون مىڭلىغان قىزلىرىمىز ئىچكىرى ئۆلكىلەرگە خۇپىيانە ئېلىپ كېتىلىپ، ئىپپەت نومۇسلىرى دەپسەندە قىلىنىۋاتىدۇ. ۋەتەندىن ھەر كۈن «سىلەر نېمە قىلىۋاتىسىلەر؟ تەييارلىقىڭلار پۈتتىمۇ؟» دېگەن سادالار كېلىۋاتسىمۇ، بىز ئۇلارغا ئىگە چىقالمىدۇق. نومۇسلىرىمىزنى ئاقلىيالمىدۇق. ئەي رەببىم، دۇئالىرىمىزنى ئىجابەت قىلغىن، بىزنى كەچۈرگىن، بىزنى ئەپۇ قىلغىن، بىزگە رەھىم قىلغىن، يا رەببىم. بىزلەرنى ئۈممەت دەپ، ئۈممەتنى ئۇنتۇغان مىللەت دەپ، ئۆزىنىڭ ھالى بىلەن مىللىتىنى، كىملىكىنى ئۇنتۇغانلارنىڭ قاتارىدا ئەمەس، مىللىتىنى قەدىرلەيدىغان، كىملىكىنى ھەر زامان ئۇنتۇمايدىغانلاردىن قىلغىن. سەن بىزنى ئۇنتۇمىغىن. سەن بىزنى ئۇنتۇمىغىن، يا رەببىم. سەن بىزنى ئۆز ھالىمىزغا تاشلاپ قويمىغىن. چۈنكى سەن بىزنى ياراتتىڭ. بىزگە ئىگە بولغۇچىسەن. بۈگۈن پۈتۈن دۇنيانىڭ ئېسىدىن كۆتۈرۈلگەن شەرقىي تۈركىستاننى ۋە ئۇ يەردە ساڭا مىڭ يىللاردىن بېرى قۇللۇق كەلتۈرۈۋاتقان بەندىلىرىڭنى ئۇنتۇمىغىن، يا رەببىم. ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاندا زۇلۇم چېكىۋاتقان مىليونلارچە مەزلۇم خەلقىمىزنى ئۆزۈڭ قۇتقۇزمىساڭ، بىزنىڭ زالىمغا قارشى كۈچىمىز يەتمىدى. بىز ئاجىز كېلىپ قالدۇق. بىزگە كۈچ-قۇۋۋەت بەرگىن. قەدەملىرىمىزنى جەڭ مەيدانلىرىدا مۇستەھكەم قىلغىن.